جی ناظرین، اک اور نئی ویڈیو نال اساں حاضر ہوئے ہاں۔ ویڈیو تھوڑی شارٹ ہے ہوسی، کیونکہ اساں اک اتھوں گزرنے پے سے، اساں اک چیز تکی ہے۔ ماشاءاللہ اتھوں ویو وی کافی خوبصورت ہے، تساں تکی سکنے ہو۔ ویو وی جیہڑا کافی خوبصورت ہے، لیکن ایہہ گل ہے کہ اتھے اساں کول ہک، اساں ایسی تختی پڑھی ہے، جلے تختی پڑھی نا اساں وی حیرت چ ہوئی گیا جی، معاملات کیا ہے اتھے نے۔ فیر ایہہ گل ہے کہ سہیل صاحب گئے وے پتہ کرنے تھی کہ اس نے حوالے نال، تے باقی جیہڑی ایہہ گل ہے کہ اتھے نی جیہڑی ہے نا، تساں کی میں اس وجہ سے جیاں او اچھنے اچ جیاں جیہڑا میں تساں کی اس تختی پر جیہڑی ہے نا، کیمرہ ماری تے دسنا ہے کہ معاملات کیا ہے۔ تختی آخر کیا ہے؟ دو شیروں کی قبریں؟ کوئی سوچے چوں باہر ہی جی، ایہہ گل جاں ظاہر گل سہیل صاحب گئے پتہ کرسن۔ آخنے کہ ڈگار جس کولوں وی تساں پچھو، پچھی سکنے ہو۔ تے او تختی پر لکھیا ہوا، ہن اساں جساں تساں کی تختی وی دساں۔ تے ایہہ گل ہے کہ اتھے ویو وی کافی خوبصورت ہے ماشاءاللہ جانا۔ اتھے خوبصورت ویو آ، تے باقی سہیل صاحب اچھن تے تساں کی انہاں نے حوالے نال دساں۔ اے جیہڑی پچھے جگہ تساں کی بنی دسنی ہوسی، اے جیہڑی جگہ ہی ہے، اے آخنے دو شیراں نی قبراں ہیاں۔ تے باقی جیہڑا تساں کی تختی پر میں ماری تے دسنا آ اس حوالے نال، تے ہن اے جو تساں کی دسنا آ۔ وہ تنہا کون ہے؟ اللہ اللہ۔ بادشاہ وہ کون ہے؟ اللہ اللہ۔ جی ناظرین، بالکل تساں اے تکی سکنے ہو، دو شیروں کی قبریں۔ ٹھیک ہے، میں پڑھی تے نال سنانا۔ ڈگار میں ان قبروں کے بارے میں صدیوں سے مختلف کہانیاں سننے کو پائی جاتی ہیں۔ کسی بھی آدمی سے پوچھنا چاہیں، پوچھ لیں۔ اے ڈگار تعلیمی فاؤنڈیشن اس نے حوالے نال سا۔ تے باقی جیہڑا نا اے تساں تکو اس جگہ نے بارے چ۔ باقی جہاں سہیل صاحب جو ہے اچھن تے فیر چلو آساں، انہاں کولوں وی پچھی تے تساں کی باساں۔ تے اے تکی سکنے تساں۔ مہرباں وہ کون ہے؟ اللہ اللہ۔ کیا اونچی شان ہے؟ اللہ اللہ۔ اس کی سب نشان ہے۔ اللہ اللہ۔ سب دلوں کی جان ہے۔ جس طرح تساں کی میں دسیا وی سا کہ سہیل صاحب واپس آئی چکے۔ انہاں معلومات اساں کی دتی نے کہ جس طرح اتھے بندے کول معلومات حاصل کیتی نے، اے پرانے بزرگ اس طرح بانے کہ کافی عرصے پہلے نی گل ہی کہ اک جنا سا، اس نی شادی سی، آنے جس طرح سہیل صاحب اساں کی بائی گیا کہ اس نا سہرا وی بدھا کونی سا، سہرا وی بدھا کونی سا، تے او مائی اور اس نے امی والدہ انہاں آخیا کہ جیہڑا نا گاں جیہڑی ہے ساڑی او گمی گئی۔ تے تساں اے کم کرو کہ لوڑی آنو۔ او جنا نکلی پیا لوڑنے تی۔ لے لوڑنے لوڑنے او اے نی پتہ کیہڑی جا گیا، اساں کی باقی ہسٹری نا پتہ کونی۔ لیکن اے گل ہوئی کہ جسلے او گاں کول پہنچیا، اسلے شیر اس کی کھانا پیا سا، ماری چھوڑیا سا، تے اے وی جنا اس نال گھلن پیا، شیراں نال گھلن پیا جی۔ ظاہری گل ہے، اس دور نے جیہڑے لوک سے تناور تے مضبوط ترین لوک ہونے سے، انہاں نی خوراکاں وی چنگیاں ہونیاں سیاں۔ تے انہاں او بھڑی پیا، بھڑنیاں بھڑنیاں دوئے جنا تھاں پر جنا فوت ہوئی گیا۔ اور جنا فوت ہوئی گیا، شیر وی مری گیا اتھے تھاں پر۔ فیر مڑی اے گل سی، انہاں کی چھڑکانے نی کوشش کیتی نے، لیکن نہیں چھڑکے۔ اس وجہ نال انہاں دو کی اکٹھیاں دفن کری چھوڑیا گیا۔ تے اس واسطے انہاں نا اس قبرا نا ناں پئی گیا دو شیروں کی قبریں۔ تے اساں کی اگر مزید کوئی معلومات لبھی تے اساں تساں نال او وی شیئر کرساں۔ اللہ، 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 حسبی ربی جل اللہ، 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 ما فی قلبی غیر اللہ، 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 نور محمد صلی اللہ، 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 لا الہ الا اللہ، اللہ، اللہ۔ اے کہ تساں کی اساں معلومات وی دتی تے باقی جیہڑا اس جگہ نے حوالے نال وی دسیا، اے نالا ڈگار نے مقام پر آ۔ تے امید کرنا تساں کی ساڑی ویڈیو بڑی پسند آئی ہوسی۔ تے اے ویڈیو اگے ہور وی شیئر کرو تاکہ لوک وی، مطلب کہ مختلف واقعات ہونے، انہاں نے حوالے نال کسے پتہ نہیں ہونا۔ تے اے لوکاں کی پتہ لگا جے واقعہ او اے کوئی گل سی۔ لوکاں کی پتہ لگا نا جی، ظاہری گل اے آخنے جی کشمیر کیا ہے، پاکستان وچ ظاہری گل اے آخنے جی کشمیر تھیا کیا ہے، کشمیر جنت نظیر ہی، اتھے مختلف واقعات ہونے، عجیب و غریب اتھے جاں واقعات ہوئے۔ اساں جانا اتھے نکلتے اساں کی تاں پتہ لگا نا، اساں اگر جے اس راہ پر نہ جانے، اساں کی حالے اے گل ہے کہ او اک بھائی ہوراں نی مہربانی ہے، انہاں اے راہ دسی چھوڑیا، اساں اچھنے اچھنے تکی کندا، جو انہاں دسنے اساں دوئے راہ نکلی جاواں۔ تے اساں نی نظراں چ نہ پے۔ ظاہری گل ہے، اساں پہلے یوٹیوبر آں، ایہہ گل سہیل صاحب، ہاں، جنہاں اچھی تے اتھے ویڈیو بنائی۔ تے ہن امید کرنا تساں کی ساڑی ویڈیو بڑی پسند آسی، تے اس ویڈیو کی لائک وی لازمی کریا، شیئر وی کریا، نال اساں کی سپورٹ وی کریا۔ تے اساں ہن تساں کول کسا اجازت، اگلی نئی ویڈیو نال پھر حاضر ہوساں۔ تب تک دیو اجازت، اللہ حافظ۔